السلام علیکم گلیں چاروکاں، مروچی ما ہبر کنیں وتی اسکن بزاں کہ وتی جلد ءِ ہیالداری ءِ بابت ءَ کہ کجام وڑ ءَ ما وتی جلد ءَ ہیال کت کناں کہ مئے جلد، مئے مود شوک بہ بنت، وتی رنگ ءَ بداراں، وہدے سرد ءُ گرما چہ بہ رکاں۔ سکے شوکیں چیزاں نام ءَ گرگ ءَ انت۔ چاری نمبرے بھی لکھتا، برے پونے جنینی۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ باجی، شما ویڈیو من چارتگاں، منا وتی مودانی واسطہ شمپو، تیل، انچیں چیز لوٹی۔ او دگہ شمئے کرا کجام کجام سامان ہستیں؟ اسکن ءَ چہ متعلق ہر چیز کہ تو بلوٹے، چاہے اسکرب بہ بی، فیس واش بہ بی، فیس ٹونر بہ بی، فیس ماسک یا کہ دست ءُ پادانی نازرک کنگ ءِ کریم بہ بنت۔ او ہاں، مودانی واسطہ کہ اشکی مہ بیت یا کہ مود مہ رچنت یا کہ تامور مہ بنتیں، مئے کرا سک شریں شیمپو ءُ ماسک ءُ ٹونر ہم استیں پہ مودانی واسطہ۔ باجی، اے سامانانی نام تو گپتاں، منا وتی ءُ وتی سنگت ءِ واسطہ اے سامان لہتے لوٹی، پدا ما ترا میسج کناں سامانانی نام ءَ۔ چہ ملا راشد ٹپا والا اسٹار پلس ءِ دکان ءَ چہ شما وتی پیسہاں وہدے کہ آودا آئی کرا جمع کنے، گڑا شمارا شمے آرڈر دست کپنتیں۔ پیسہ من پدا ملا راشد ءَ حوالہ کناں، ملا راشد ءَ من زاناں۔ سلام علیکم۔ ملا وشے برابر ہے؟ ملا من سامان اتکگا؟ جی ہاں، تئی سامان اتکگا۔ بدئے بارے۔ مہربانی، شر گڑا۔ وشے۔ اے یار باز وشیں چیزاں من لوٹائینتگاں۔ یو، سکیں وشیں چیز۔ فیس بک ءَ من لہتے عکس داتگ ءُ سنگتاں کمنٹ کو کہ کجام چیز تو موداں جنگ ءَ ئے۔ فیئرنیس ایسینشل سوپ بار، بزاں کہ یک انچیں وشیں صابونے کہ مردم ایشرا جنت ایں گڑا سک باز نرم ءُ نازرکیں اور اے دیمارا ٹپ بوگ ءَ نیلیتیں۔ ہیئر اینڈ باڈی آئل، یک انچیں تیلے لو نیچر ءِ کہ ایشرا مردم وتی سرا ہم جت کننت، مودانی واسطہ سک باز جوان انت۔ او اے ہبرا بے ہال مہ بیت کہ مئے پروڈکٹ بزاں کہ سامان ڈاکٹرانی کرا یعنی کہ کلینیکل ٹیسٹڈ چیز انت، بزاں کہ مئے پروڈکٹ استیں کہ ٹیسٹ کتگیں چیزاں او ڈنی بیسٹ کمپنی کہ نام انت اوریفلیم، ایشی ءَ چہ تعلق دار انت، بزاں کہ مئے چیز اوریفلیم کمپنی ئیگاں و اے کمپنی باز جوانیں کمپنی یے کہ ایشی سامان سک باز شر انت۔ کم و چہ لوکل چیزاں چہ کم و گیشتر مہنگاتراں کہ ڈنیں ملک ءَ چہ کاینتیں، مئے ملک ءَ ہمے واسطہ آئینی کہ ٹیکس و چیز لگنتیں، بلے ما و شما کہ ایشانی کارمرز کنگ ءَ بندات کنیں، گڑا ما زانیں کہ اے چیز مئے واسطہ چنکا شر انت۔